السلام عليكم. هذا ثاني حصة للتدريس عن بعد. بعد إنجاز تمارين خاصة بالسقوط الرأسي ننتقل إلى أمثلة للتحولات القسرية، مثال التحليل الكهربائي. Pour faciliter la mise de ce vidéo, je vais essayer, au lieu de traiter deux leçons, l'un en langue arabe et l'autre en langue française, je vais essayer de procéder avec deux langues en même temps afin d'avoir un seul cours qui peut être suivi soit par les élèves qui étudient en langue arabe ou ceux qui étudient en langue française. Donc ce sont des transformations forcées. Nous avons déjà étudié les transformations spontanées et nous avons étudié les piles. Là, on va revenir en premier paragraphe. La relation, comment s'effectuent les transformations spontanées et les transformations qui sont forcées à partir d'un exemple. إذن بعد دراسة التحولات التلقائية في الدرس السابق، وكان من خلال هذه التحولات التلقائية درسنا الأعمدة وكل ما يتطلب ذلك، كيفية تحديد قطبية العمود، التحولات الكيميائية التي تحدث على مستوى كل إلكترود، ماذا يحدث في الأنود، الأكسدة الأنودية والاختزال الكاثودي. والجزء الثاني كان هو الدراسة الكمية. نفس النموذج سندرس من خلال هذه الحصة هذه التحولات القسرية. النموذج هو التحليل الكهربائي لهذا النوع من التحولات القسرية. إذا سنبدأ بشريط فيديو حول نوعين معا، والشريط فيديو يهتم بالتفاعل بين غاز الكلور وفلز النحاس، ثم في الجانب الثاني دراسة إخضاع محلول لكبريتات لكلورور النحاس جوج إلى تيار كهربائي، ونقوم بدراسة ما يحدث في كلتا الحالتين. Donc on va commencer par une expérience qui traite l'action de gaz dichlore sur le cuivre, et par la suite on va imposer un courant électrique à une solution de chlorure de cuivre 2, et on va comparer les deux transformations, comment s'effectue dans le premier cas et dans le deuxième cas. Donc, sauf on va traiter dans le cours non pas ces deux transformations, mais on va essayer de substituer le CL2 sur CL- par le BR2 sur BR-. On va voir par la suite pourquoi on va traiter dans le cours ce cas-là et non pas le CL2 sur CL-. Donc ce vidéo uniquement pour comprendre ce qui se passe, et par la suite on reviendra au cours. إذن نتابع هذا الشريط. إذن في هذه القارورة يحضر غاز ثنائي الكلور CL2 ذو اللون الأخضر المصفر. Donc c'est la préparation de gaz dichlore de coloration jaune verdâtre. Là, la réaction se fait à haute température. On fait chauffer le cuivre, on introduit dans le gaz, et vous voyez que la réaction se produit d'une façon violente. Et le cuivre passe de l'état métallique à l'état ionique. Là. Je vais revenir un peu en arrière. Et vous voyez dans cette image
que la coloration ici est bleue, c'est-à-dire la présence. Déjà, au début, il y avait de l'eau, afin que les ions Ce2+ s'hydratent et dans cette coloration bleue. Donc, c'est une réaction qui est spontanée, qui se produit entre le métal cuivre et le gaz dichlore. إذن هو تفاعل تلقائي يحدث بين أيونات النحاس جوج وغاز ثنائي الكلور. في النهاية سوف يختفي ذلك اللون الأصفر المخضر مع توالي التحول الكيميائي، واللون الأزرق الذي هو في الأسفل سيكون هو اللون، سيتخذ لونا أخضر كلما كانت أيونات Ce2+ أكثر المتكونة، كلما كان ذلك اللون. إذن هذا الجزء الأول هو التفاعل ما بين فلز النحاس وأيونات، ما بين فلز النحاس وغاز السائل جوج. الآن سوف نأخذ محلول ديال الأيونات، هذا المحلول هذا أيونات محلول ل Ce2+ والسائل ونخضعه لتيار كهربائي. هذا هو الجزء. الآن لدينا إلكترودين من الكربون جرافيت، محلول ديال كبريتات النحاس جوج يمر تيار كهربائي، ولاحظوا تكون غاز في إحدى، الآن هنا هذه الصورة هذه، يظهر في هذه الصورة بأن هنا فقاعات غازية حول هذا الإلكترود هذه، هنا في الجهة هذا الإلكترود هذه هنا فقاعات غازية، وهنا نلاحظ تكون ديال فلز ذو لون أحمر أو توضع فلزي أحمر اللي هو لفلز النحاس. إذا لاحظوا الغاز الذي يتكون، عند إلكترود يتكون غاز هو غاز ثنائي الكلور، عفوا نعم ثنائي الكلور، والذي ذوبانه يكون سهلا في الماء. يمكن نعم الدارة الكهربائية التي نعم لاحظوا الغاز المتكون وفلز النحاس. إذا قلت يمكن التعرف على الغاز المتكون بجوار الإلكترود الذي يتكون فيها ذلك الغاز قطرات من النيلة، ونلاحظ أن ذلك اللون يختفي، فهو لأن الماء الذي حول الإلكترود يتكون ماء جافيل. Donc dans cette transformation dans laquelle on utilise un générateur, on constate qu'il y a formation d'un gaz, un électrode au voisinage d'une électrode. On parlera par la suite de quel électrode il s'agit. L'autre électrode se produit un dépôt métallique de coloration rouge. Ce gaz n'est autre que ce dépôt n'est autre que le cuivre. Donc, si nous essayons là, on revient après un certain temps. Vous voyez vraiment qu'il y a un dépôt, le cuivre qui se forme et le gaz de l'autre côté. C'est l'électrode reliée au pôle positif, c'est celle autour de laquelle se produit le fil en rouge, se produit la formation d'un gaz qui est très soluble dans l'eau, et cette dissolution de ce gaz dans ce qu'on appelle l'eau de Javel, qu'on peut le mettre en évidence par ajout de l'indigo, et il y a décoloration de cette coloration bleue de l'indigo. Donc nous sommes là devant deux types de transformation. Transformation qui se fait spontanée, et cette transformation-là ne peut se produire qu'en présence d'un générateur qui impose un sens de courant dans ce circuit-là, comprenant cette solution
de chlorure de cuivre 2. إذا العنوان ديال الدرس ديالنا هي التحولات القصرية. فنحن بالتدريس عن بعد. اليوم هو الثلاثاء 17 مارس 2020. إذا التحولات القصرية بين قوسين التحليل الكهربائي. Et transformation forcée. Électrolyse ou l'électrolyse. Un petit historique sur cette leçon. En réalité, la leçon que nous avons traité, les transformations spontanées qui ont été étudiées dans le cadre des piles. Et là, on étudie les transformations forcées qui traitent l'électrolyse. Historiquement, l'étude de l'électrolyse était presque dans la période où on étudie les piles. Dans cette étude-là, c'est vers 1800, au moment où Volta a élaboré sa pile, et on essaie de comprendre son fonctionnement. Avec cette pile, quelques années plus tard, des savants ont essayé de voir le phénomène inverse, c'est-à-dire on ne savait pas à ce stade-là le mécanisme réactionnel qui se produit et qui donne ce courant électrique. Mais pour expliquer, on a passé à utiliser cette pile pour des solutions électrolytiques et voir quelle relation entre ces piles et ces réactions qui se produisent dans une solution électrolytique. Au début, il y avait deux théories, mais on peut dire deux explications. Deux savants, c'est Humphrey Davy et Berzelius. Ce sont deux savants qui ont donné des explications. Le premier, il a dit que les matières ou la matière d'une façon générale, il a une affinité envers l'électricité. Il y a celle qui a une affinité vers les charges positives et l'autre vers l'électricité négative. Et c'est comme ça qu'il a donné l'explication. L'autre savant, il a donné une explication qu'il s'agit de la matière qui a un corps qui est électronégatif et qui est capable de donner de l'électricité négative. Et l'autre, de l'électropositivité, c'est un corps qui a de l'électropositivité et il est capable de donner des charges positives. Mais toutes ces explications n'ont pas été prises pour tout le monde jusqu'à l'arrivée de Michael Faraday, celui qui va essayer d'entrer au laboratoire, et le même laboratoire de Humphrey Davy. Il a fait des expériences, il a essayé de voir vraiment ce que se passe. Et ce Faraday, qui est le premier, a donné la notion d'oxydoréduction, des réactions d'oxydation et des réactions de réduction. Et celui qui a introduit la notion d'anode et de cathode, c'était un autre savant qui lui a proposé ces deux mots. Et Faraday a dit qu'il est très content d'utiliser ces deux termes
en chimie et surtout en électrolyse. Donc, on va commencer par un en chiffre romain. إذا كتقديم كما قلت فالتحليل الكهربائي ودراسة الأعمدة تقريبا اهتم بها العلماء في نفس الفترة. بعد التعرف على الأعمدة انطلاقا من فولتا، فحاول العلماء أن يستغلوا هذه الأعمدة لتمرير هذا التيار الكهربائي في محاليل إلكتروليتية، ويحاولوا أن يعطوا تفسيرا لما يحدث في هذه المحاليل. قلت هناك نظريتان أو هناك تفسيران. هامفري ديفي الذي حاول أن يعطي شرحا بإدخال مفهوم تلك الاقتراب أو تلك الاندفاع بين قوسين، une affinité، حب لشيء ما، فهناك مواد تحب الكهرباء السالبة والأخرى تحب الكهرباء موجبة، فيأتي بعده عالم آخر ويعطي تفسيرا آخر بالكهروموجبية والكهروسالبية، فكل نوع يعطي كهرباء، هناك من يعطي كهرباء موجبة وهناك من يعطي كهرباء سالبة، إلى أن يأتي فاراداي الذي سوف يدرس الظاهرة في مختبر يحمل اسم هامفري ديفي. هذا المختبر هنا غادي تبدا الدراسة ديال التحليل الكهربائي وفق منهاج علمي وكذلك وفق قوانين كمية. فاراداي هو أول من سيدخل الدراسات الكمية لهذه الظاهرة. إذن سننتقل إلى 1 بالعدد الروماني، التحول التلقائي والتحول القسري. إذن التحول التلقائي والتحول القسري. Les transformations spontanées, et je vais les mettre de l'autre côté. Transformation, un en chiffre romain. Transformation spontanée. Et transformation forcée. Donc 1 التحول التلقائي. Transformation spontanée. إذن الشريط اللي شاهدناه هو يعمل على مزدوجتين، السائل جوج على السائل موان والسي دو بلس على سي او. فيمكن أن نتخذ تلك التجربة لفهم ما يحدث، لكن لتطبيق معايير التطور ويجب أن نستعمل مزدوجات تكون في حالة تعطي محاليل في حالة محاليل مائية أو صلبة لكي يمكن أن نكتب خارج التفاعل. لذلك سنرى أن أغلب التجارب أو أغلب الفقرات التي تعالج المقاربة ما بين التحول التلقائي والتحول القسري هي تفاعل بين البروم وفلز النحاس. لذلك سنتخذ هذا التفاعل
كحامل للرجوع لتعريف ثابتة خارج التفاعل والتطور التلقائي. إذن سنأخذ في أنبوب اختبار إلكترود من النحاس هنا إلكترود من الكربون جرافيت فماء البروم بئر جوج سوف يحدث هنا بئر جوج ويحدث تفاعل مع النحاس ويعطي إلكترونات. هاد الإلكترونات تمر في الذرة هنايا. ماذا سيحدث؟ سيعطي تيار كهربائي جايونات سي دو بلس. إذا هنايا تفاعل بئر جوج على إلكترود النحاس سيحدث تفاعل هنايا اللون تغير اللون يصبح لون أزرق Donc, dans cette expérience, on plonge une lame de la poudre de cuivre solide dans une solution d'eau de brome. Et la solution de dibrome change de coloration parce que le brome il a une coloration qui est un peu brune, orange. Donc cette coloration-là disparaît. Il y a disparition de cette coloration et apparition de la coloration bleue due à la formation des ions Cu2+. Et on peut traduire ces observations par des équations qui se produisent au niveau de chaque électrode. Là, c'est la cathode. Et là, c'est l'anode. On va revenir à comment on a pu donner des noms à ces électrodes. C'est à la suite de types de réactions qui se produisent au niveau de ces deux électrodes. إذن هنا في هذه الحالة عندنا المزدوجات المتداخلة. المزدوجات المتداخلة هي بئر جوج على بئر و Cu2+ على Cu. Les deux couples redox participant dans cette transformation, c'est Br2 sur Br- et Cu2+ sur Cu. Donc, Br2 réagit là et donne Br2 dans 2 Br-, là 2 électrons, et le Cu donne Cu2+ plus 2 électrons. Là, ce sont les deux. Là, c'est Br2 plus 2 électrons, donc 2 Br-. Donc là, pour cette réaction-là, c'est une réaction de réduction. Donc, ça sera la cathode. C'est la cathode où Br2, là, la cathode où Br2 se transforme en Br-. Et aussi, Cu se transforme, là c'est une oxydation, etc. Et là,
une réduction. C'est une réduction اختزال المزدوجتين هما بآر 2 على بآر 1 و سي دو بلس على سي. دونك إذا يمكننا ناخذ معادلة التحول. إذا غادي تكون بآر 2 بلس سي او كتعطينا هي 2 بآر 1 plus CE2 plus, là c'est aqueux, là c'est aqueux, là c'est solide et là c'est aqueux. C'est une solution de Dubreuil. La constante d'équilibre, là, K, est égale à 1,25. 10 c'est la puissance 25. Et nous constatons que cette transformation-là est une transformation qui est totale, s'effectue dans le sens 1 d'une façon spontanée. إذا من خلال ثابتة التوازن لهذا التحول نلاحظ أن بطبيعة الحال عندما نكتب Q إلى حاولنا ناخذ QR عند لحظة التسافر فهو غادي يكون عندنا التركيز ديال بآر موان أس 2 في التركيز ديال سي او دو بلس بآر 2. للتبسيط فقط سبقنا خدمنا المعيار هذا كيو ار صفر هو التركيز ديال بآر 1 أس 2 في التركيز ديال سي او دو بلس البدئي على التركيز ديال بآر 2 كذلك البدئي. من خلال ففي اللحظة التاسعة كنعتبروا بأن لم يتكون بعد لا بآر موان ولا سي دو بلس وبالتالي يمكننا نعتبر بأن هذا تقريبا صفر. Donc en déterminant le quotient de réaction à l'instant t est égal à 0 dans ce cas-là. D'abord, la concentration de BR- de CO2+, à l'instant t est égal à 0 au voisinage ou au commencement est presque nul. Sauf la concentration de BR- n'est pas nulle. Donc on peut considérer que le quotient de réaction à l'instant t est égal à 0 est presque nul. Comparant cette valeur-là avec K, on constatera que cette transformation d'abord s'effectue dans le sens direct, le sens 1, et puisque ce K est supérieur à 10 à la puissance 4, on dira que sa transformation est totale. إذا باعتماد معيار التطور سنلاحظ أن خارج التفاعل عند لحظة التسافر فهو شبه منعدم مقارنة مع ثابتة التوازن اللي هي أكبر من 10 أس 4. يمكن أن نستنتج من هذه الفقرة بأن التحول الكيميائي الذي يحدث بين ماء البروم وفلز النحاس يعطي تحول تلقائي مباشر وكلي. متفقين؟ الآن سندرس إذا يمكننا الآن نكتب بجملة كخلاصة أن التحول الذي يحدث التحول الكيميائي بين فلز النحاس وماء البروم تحول تلقائي. إذا رجعتوا للشريط الفيديو اللي بدينا به فذلك التحول تلقائي وناشر للحرارة.
تحول تلقائي مباشر وكلي يجب أن ننتبه أن في هذا التحول فلز النحاس يتحول من صيغة فلزية إلى صيغة إيونية، والبروم ماء البروم من صيغة جزيئية إلى صيغة إيونية. هذا اللي غادي نحاولوا نقارنوا به ما سيحدث في الفقرة 1-2 التحول القسري. عندنا التحول القسري. لاحظوا في هذه التجربة ما أخذنا منها فقط أن ما يحدث على مستوى إلكترود الكاثود اللي تتحدث فيها الاختزال. فإذا فالكاثود هي الإلكترود التي يحدث في عندها الاختزال، وهي التي يحدث هذا التحول. هذا هنا عندنا تحول اللي هو مباشر ما بين النوعين، وبالتالي للتوصيل الكهربائي في المحلول فغادي يكون عندنا هنا الشحن اللي بغينا نقولوا الايونات السالبه، وغادي تمشي بار- في هذا الاتجاه، وفي هذا الاتجاه غادي تمشي ايونات بلس للتوصيل الكهربائي في المحلول في المحاليل الالكتروليتيه. فهي عباره عن هجره مزدوجه للايونات. الايونات الموجبه وفق المنحى اصطلاحي للتيار الكهربائي، وهذا المنحى الاصطلاحي فتحة هو عدائي. اذا غادي يكون هكائي اللي كيوافق المنحى ديال الايونات سي دو بلس المميزه، لكن ايونات بي ار موان غادي تكون عندها في المنحى المعاكس. فقط حاولنا ان نركز على ذلك الانتقال المباشر وكذلك التحول التلقائي. إذا نمر إلى التحول القسري transformation forcée. إذا مفهوم قسري هو إجباري، هو أننا نعمل على أن نخضع مجموعة كيميائية إلى تطور في المنحى الذي يعاكس المنحى التلقائي. ففي هذه التجربة فالتفاعل التحول التلقائي هو تحول فلز النحاس من حالة فلزية إلى حالة إيونية سي دو بلس، و بئر 2 يتحول إلى بئر موان. إذا عندما نتكلم عن التحول القسري يجب أن نعمل على المنحى المعاكس. إذا يمكننا ناخذ مفهوم التحول القسري. يمكن أن نقصر أو نجبر مجموعة كيميائية على التطور في المنحى المعاكس لمنحى تطورها التلقائي، وذلك بإدماج في الدارة مولد للتوتر المستمر يفرض تيارا كهربائيا في المنحى المعاكس للمنحى الملاحظ في التطور التلقائي، في المنحى الملاحظ في حالة التطور التلقائي.
نسمي هذا التحول القصري بالتحليل الكهربائي. Donc, à l'aide d'un générateur, si on impose une circulation de courant électrique dans le sens inverse à celui observé dans le cas de la transformation spontanée, donc on va obliger les espèces chimiques présentes dans la solution à subir des transformations qui se font dans le sens inverse à celui qui le faisait dans le cas de transformation inverse. Donc, à l'aide d'un générateur, on impose la circulation d'un courant électrique dans le circuit où le courant électrique entre par l'électrode en cuivre à l'électrode de graphite en reliant le pôle positif du générateur إذا هنا كانت عندنا إلكترود من نحاس هنا كانت عندنا إلكترود من الكربون جرافيت هذه من CU هذه من الكربون جرافيت ثم نلجي صدارة en permanent ثم مولد ثم نغلق الدار. يمكن أن نستعمل مولد ذو قوة كهرومحركة قابلة للتغيير. إذا سنستعمل هنا القطب الموجب هنايا والقطب المشترك في الجهة الأخرى. إذا فالتيار الكهربائي غادي يكون عنده هذه المنحنى هنا. وهنا عندنا محلول ديال CE2+ زائد 2 Br-. إذا فمنحى الإلكترونات الذي سوف يعاين، فالإلكترونات غادي تكون عندها هذا المنحى. إذا فالأنيونات ذات الشحنة السالبة تتجه إلى الإلكترود المرتبطة بالقطب الموجب، وبالتالي فهجرة الأيونات Br- هنايا بينما الجهة الأخرى ستنتقل هجرة أيونات CU2+ المميزة. إذا سيتكون البروم بجوار هنا اللون المميز تكون Br2 المميز، وهنا سيحدث توضع ديال
توضع ديال النحاس. فلز النحاس. توضع فلز النحاس. Donc, à l'aide d'un générateur, on impose la circulation d'un courant électrique de l'électrode de cuivre à l'électrode de graphite en reliant le pôle positif du générateur à l'électrode de graphite et le pôle négatif à l'électrode de cuivre. Les électrons vont dans l'électrode de gravite, vers l'électrode de cuivre dans le circuit extérieur de tube en U. Donc, les observations là, au voisinage de l'électrode en cuivre, on observe la déposition du cuivre, c'est-à-dire que les ions Cu2+ sont réduits en cuivre métallique Cu. Par contre, au voisinage de l'électrode de graphite, on observe le jaunissement, la coloration jaune marron de la solution, c'est-à-dire que Br- se convertit en Br2, et on va écrire les deux équations de réaction ou d'oxydoréduction qui se produit au niveau de chaque électrode. إذا توضع فلز النحاس توضع عند إلكترود هنا عند إلكترود النحاس. لاحظوا أن ما يوجد هنا يمكن أن نعتبره عمودا. عندنا مزدوجة ديال سي او في ايونات سي 2 بلس، وعندنا مزدوجة هنا بي ار موان و بي ار 2 اللي غادي تكون، وبالتالي بما أن المزدوجة هنا لا تضم فلزان فالإلكترود هي ديال الكربون جرافيت. متفقين؟ إذا عند إلكترود النحاس ماذا يحدث؟ أن السي 2 بلس زائد جوج إلكترونات غادي تعطينا السي او. إذا هنا اختزال، إذا سي اون ريدكسيون، وبالتالي لاحظوا أن عندنا هنا اختزال لا ريدكسيون. دونك cet électrode sera nommé comme cathode. إذا هذا عند إلكترود النحاس، ثم عند إلكترود الكربون جرافيت غادي يحدث ان بي ار موان جوج بي ار موان غادي يعطيونا بي ار جوج زائد جوج ديال الالكترونات. في الحقيقة لو استعملنا أمام هذا النموذج الآخر، فكان عندنا من قبل غير المقارنة، يلا شفنا، فكان عندنا من قبل الأنبوب على هذا الشكل، أنبوب على شكل U، كان هنا عندنا الكربون جرافيت فقط لكي نبرز الفرق بين الحالتين. هنا الكربون جرافيت وكان هنا عندنا النحاس. هنا سي او، واستعملنا امبيرمتر وقلنا كان كيحدث هنا غادي يجي بي ار وغادي يتفاعل مع سي او وغادي يتحول الى سي 2 بلس. اذا التحولات اللي كانوا عندنا هنايا فكان الالكترونات كتخرج من هنا ديال نفس الرسم، هنا بي ار جوج
محلول ماء البروم. إذا كنت الإلكترونات في المنحى المعاكس غير باش نقارنوا. إذا اللي غادي يحدث هنايا التحولات اللي كتحدث هي أن سي يو عطانا سي او دو بلس زائد جوج الإلكترونات، وأن بأر جوج عطانا دو بأر موان، هنا غادي يكون زائد جوج ديال الإلكترونات. فقط لكي نضع معا في نفس هنايا. فإلا كتبت المعادلة الحاصلة هنايا فغادي يكون عندي سي او دو بلس ا كو زائد دو بي ار موان غادي تعطيني بي ار دو زائد سي او في الجهة المقابلة. هنا شنو غادي يكون؟ سي او زائد بي ار جوج غادي تعطينا سي او دو بلس زائد دو بي ار موان. هذا التحول اللي هو قصري، وهذا كان تحول تلقائي. تلقائيا يحدث تفاعل ما بين ماء البروم والنحاس ويعطي ايونات سي دو بلس وايونات بي ار موان. لعلمكم لو وضعنا ايونات بي ار موان مع ايونات سي دو بلس امزجنا محلولين لهذين الايونين فلن يحدث تحول كيميائي في هذا المنحى هذا. إذا فهذا التحول لا يمكن أن يحدث بطريقة تلقائية في المنحى جوج، وبالتالي لحدوث هذا التحول الكيميائي كان يجب أن نوفر له شروطا من ضمنها طاقة كهربائية. هذه الطاقة الكهربائية التي يمنحها المولد هو الذي يعمل على أن يحدث التفاعل العاكس لهذا التفاعل التلقائي. متفقين؟ هذه هي النتيجة اللي يمكننا نقولوا التمييز ما بين التحول التلقائي والتحول القصري. متفقين؟ إذا بالنسبة comme conclusion de cette étude, c'est que le générateur de tension impose un courant électrique continu en sens inverse à celui que circule lorsque le système évolue spontanément. C'est l'expérience de droite. C'est là le générateur, il impose. Donc l'énergie électrique provenant de générateurs extérieurs force le système chimique à évoluer en sens inverse au sens prévu par le critère d'évolution spontanée. C'est pour cela qu'on l'appelle une transformation forcée. La transformation forcée est appelée électrolyse. Entre les deux cas, une petite comparaison entre les deux transformations. C'est que dans le cas d'une transformation spontanée, le quotient de réaction au cours de fonctionnement ou au cours de la transformation, il tend vers la constante d'équilibre de cette transformation. Par contre, ça c'est dans le cas de spontané, celle-là. Plus le système évolue, plus le quotient de réaction tend vers la valeur de ce que R tend vers la constante d'équilibre. Mais dans le cas d'une transformation qui est forcée, toujours le quotient s'éloigne de la constante d'équilibre de cette transformation. Donc là, il faut faire cette... donc le quotient de réaction s'éloigne de la constante d'équilibre dans le cas d'une transformation qui est forcée. قلت بين الحالتين خلال التحول التلقائي، وهذا درسناه في الأعمدة، فبالنسبة للأعمدة فكيكون دائما المجموعة خارج التفاعل،
والتطور ديال المجموعه كيكون في اتجاه ان يصبح خارج التفاعل يساوي الثابته ديال هذا التحول هذا. وعندما نصل الى هذه الحاله ديال التوازن كنقولوا بان ذاك العمود لم قد استنفذ كل طاقته الكيميائيه. متفقين؟ على عكس بالنسبه للتحول اللي كيكون قصري، فدائما خارج التفاعل يبتعد عن ثابته التوازن. اذا هذا الجزء الاول اللي كيميز بين التحول التلقائي والتحول القصري. التحولات التي تحدث بجوار الكاثود او بجوار الانود نكونوا عارفين ما هو مطلوب منا. اذا العلامه الاولى هو سوف نعطي الكاثود دون ان لن نعود الى ما تكلمنا عنه بان التحليل الكهربائي هو تحول قصري يلزم المولد المجموعه الكيميائيه أن تتطور في المنحى المعاكس لتطورها التلقائي. إذن الكاثود هي الإلكترود التي ترتبط أو نربطها بالقطب السالب للمولد. وكذلك شفنا بأن الكاثود هي الإلكترود التي يحدث عندها الاختزال، وبالتالي عندما يطلب منا التفاعلات التي تحدث عند الكاثود يجب أن ننتبه أن التحولات التي تحدث بجوار هذا الإلكترود هي تفاعلات الاختزال. الأنود هي الإلكترود المرتبطة بالقطب الموجب. لاحظوا أن يمكن أن نقول بأن الكاثود هي التي تتجه نحوها الكاتيونات، والأنود هي الإيونات، هي الإلكترود التي تنجذب نحوها الأنيونات. وبالتالي فعند عند الانود تحدث تفاعلات ديال الاكسده. اذا فالانود هو الالكترود المرتبط بالقطب الموجب للمولد ويحدث بجواره الاكسده، ويسمى التفاعل بالاكسده الانوديه. من الاسئله التي تطرح هي يجب ان نميز بين التحولات التي يمكن أن تحدث بجوار إلكترود والتحولات الفعلية التي تحدث فعلا. المقرر ديالنا لم يعد يعطينا حق التعرف انطلاقا من مقادير تم حذفها من المقرر، وبالتالي ما يبقى مطلوبا منا هو التعرف على التحولات الممكنة بجوار واحد الإلكترود. ولمعرفة ما يحدث يجب أن ننتظر التحولات التي تحدث فعلا وتعطى لنا نتائج ذلك. فيقول مثلا نلاحظ ظهور غاز كذا، نلاحظ تكون توضع فلزيد إلى غير ذلك، وبالتالي فما عندناش شي مقدار فيزيائي كنعتمدوا عليه باش نقولوا بأن يجب أن يحدث كذا ولا يحدث كذا. لا يمكن أن نتوقع تحول كيميائي إلا انطلاقا من نتائج ذلك التحليل الذي ندرس. إذا كيف التعرف على الأنواع الكيميائية التي تتعرض للأكسدة والتي تتعرض للاختزال بجوار الإلكترودين؟ ما هو مطلوب منا؟ أولا أن نقوم بجرد الأنواع الكيميائية المتواجدة في المحلول إضافة إلى الإلكترودين إن كانا قابلين للتفاعل. هذا ستكون فقرة لاحقة ونتكلم على أن الإلكترود هناك نوعان. هناك إلكترود التي لا يمكن أن تتفاعل، ce sont des électrodes inaltérables ou inertes. Il ne peut pas participer dans les réactions qui se produisent au voisinage de cet électrode. Et il y a des électrodes qui peuvent influencer les réactions qui se produisent. On l'appelle des électrodes solubles, c'est-à-dire il est capable, on verra par la suite que avec une électrode en cuivre, nous pouvons avoir l'intervention de cette électrode dans cette étude-là. On parlera dans un paragraphe qui est indépendant. Donc, on va essayer, une fois qu'on fait l'inventaire des ions ou des espèces chimiques capables d'intervenir dans ces réactions, on mettra celle qui peut se produire, que peut donner des réactions au voisinage
la cathode et c'est les espèces qui peuvent donner des réactions au voisinage de l'anode. Ce qui est, on peut le mettre au début. Tout à l'heure, nous avons parlé que l'anode peut intervenir, mais dans ce cas-là, le solvant qui est l'eau, elle est capable d'intervenir au niveau des deux électrodes, soit par H2O et donner le gaz H2, soit, ça c'est pour la cathode, soit il peut intervenir au niveau de l'anode et donner le gaz oxygène, le gaz O2. Donc toujours il y a intervention de solvants dans ces transformations qui se produisent au niveau des électrons. إذن أولا نقوم بجرد الأنواع الكيميائية التي تتعرض للأكسدة والأخرى التي تتعرض للاختزال. نصنف هذه الأنواع إلى أنواع قابلة للأكسدة وأنواع قابلة للاختزال. كذلك الرجوع إلى نتائج التحليل الكهربائي للتعرف على التفاعلات التي تحدث فعلا، مع أنه يمكن في بعض الحالات حدوث أكثر من تفاعل بجوار إلكترود معين. هذا علاش إلا لاحظتوا فيما سبق حاولنا أن في الشكل درت عمود أو مولد ودرت عليه سهم، فعندما نقوم بضبط التوتر بين طرفي المولد في الحقيقة سنقوم بضبط التحولات الكيميائية التي تحدث على مستوى الإلكترودين. إذا خدينا واحد التوتر كبير فيمكن لكل التحولات التي نتوقع حدوثها يمكن لها أن تحدث، لأن وهذا خارج المقرر، لأن كل تحول إلا وعنده واحد التوتر ديال العتبة ديالو. انطلاقا من ذلك التوتر يمكن أن تدخل تلك المزدوجة في التي كانت منافسة تصبح أنها فعلا تشارك في ذلك التحويل، ونرى أكثر من ناتج على مستوى كل إلكترون. متفقين؟ إذن هذا بالنسبة للتفاعلات كيفية التعامل. عندما ندرس التحليل الكهربائي أول شيء هو جرد الأنواع الكيميائية، ونصنف التي سوف تشارك في الاختزال الكاثودي والأخرى التي سوف تشارك في الأكسدة الأنودية. نكتب التحولات الممكنة على مستوى كل إلكترود ونختار بين قوسين أيهما التي تحدث فعلا بناء على نتائج ديال التحليل الكهربائي الفعلي، ماذا حدث فعلا خلال الدراسة التجريبية. متفقين؟ إذن سنبدأ ب جوج وندرس التحليل الكهربائي الذي يتدخل فيه. نأخذ التحليل الكهربائي الذي يتدخل فيه المذيب اللي في الدراسة ديالنا هو الماء. C'est l'électrolyse avec intervention de solvant qui est l'eau. الأمثلة اللي خديناها قبل لحظات في البداية ديال الدرس في الفقرة رقم 1 خدينا التحليل الكهربائي لبرومور النحاس 2، وكذلك في الشريط الفيديو شفنا التحليل الكهربائي لكلورور النحاس 2. هاد النوعين هادو كنسميهم بالتحليل الكهربائي البسيط. C'est une électrolyse qui est simple. Ça veut dire qu'on utilise une solution contenant des ions Ce2+ et des ions Cl-. Et au niveau de chaque électrode, en réalité, on observe un dépôt de cuivre sur la cathode et formation de gaz Cl2. Ça veut dire ce que nous avons dans la solution, c'est ce que nous observons au niveau des électrodes. Donc, normalement, il n'y a pas de compétition, si vous voulez, entre même s'il y a de l'eau. Donc, ce qui est dans la solution, c'est ce qu'on obtenons au niveau des électrodes. Aussi pour la solution de bromure ou de chlorure de cuivre, et la plupart,
il y en a d'autres. Par exemple, le chlorure d'étain, SnCl2. On obtient des cristaux d'étain et formation de Cl2. Mais dans ce paragraphe-là, ça, il ne pose pas de problème. On utilise une solution, il nous donne qu'il y a formation de telle ou telle espèce chimique. Donc là, j'ai dit tout à l'heure que l'eau, elle est le solvant. C'est-à-dire, il est présent dans la solution, nous l'avons déjà traité les acides et les bases, que l'eau est en équilibre avec les ions H3O+, et HO-. Et par la suite, ces ions-là, H3O+, et OH-, peuvent intervenir dans ces réactions par l'intermédiaire de deux couples redox, soit O2 sur H2O ou HO-, soit H2 sur H3O+, soit H3O+, sur H2 ou H2O sur H2. Donc là, c'est deux équations avec lesquelles participe le solvant qui est l'eau dans ces réactions d'oxydoréduction ou d'électrolyse. قلت بأن الماء سبق دراسته بأنه داخل الماء هناك توازن ما بين جزيئات الماء وإيونات H3O+ و OH-، وهذا التوازن يعطي وجود، وإن كان بتركيز ضعيف جدا، يعطي وجود إيونات H3O+ و HO-، وبالتالي يمكن لهذه الأنواع أن تشارك في التحليل الكهربائي الذي يحدث على مستوى الإلكترودين. فالماء يشارك بمزدوجتين كمنافستين على مستوى كل إلكترود، قد يتدخل ويكون هو الذي يعطي التحول الناتج هناك، وقد لا يتدخل حسب معيار لا ندخل المقرر ديالنا لا يسمح به. هذا المعيار تكلمت عليه قبل لحظات بأن هناك توتر الذي يعطي حق المزدوجة لكي تتدخل في هذا التحليل الكهربائي. إذن هناك مزدوجتان اللي كيتدخل بهم، قد يتدخل جزئيا على مستوى إلكترود معينة، وقد يتدخل كليا في الإلكترودين معا إذا كانت كل الشروط التي تجعل أن ذاك الإيونات H2O على H2 هي إذا بغينا نقولوا التي لها حق التفاعل، وكذلك بالنسبة للمزدوجة O2 على H2. إذا ناخذ المثال الأول، هو محلول ديال ناخذ الذي غادي يتدخل فيه جزئيا. ناخذ مثال التحليل الكهربائي لمحلول كلورور الصوديوم. التحليل الكهربائي لمحلول كلورور الصوديوم. التحليل الكهربائي لمحلول كلورور الصوديوم. نفس الطريقة هنايا ناخذ انبوب على شكل U، هنا غادي ناخذ الإلكترود إذا هذا القطب السالب، إذا هذا غادي نسميوه الكاثود. هذا القطب الموجب المولد، وهذا غادي نسميوه هذا الانود.
هنا عندنا قلنا محلول ديال NA بلس زائد سأل. إذا غادي تكون عندنا هنا NA بلس، وغادي يكون عندنا سأل موا، وغادي تكون عندنا الماء. قبل لحظات قلت بأن دائما إذا الأهم تحليل كهربائي كيعطيونا التجربة وكيعطيونا الملاحظات. Donc après chaque expérience, on a des observations. Il y a formation d'un gaz. Là, تكون لغاز. هذا الغاز هذا je vais le mettre en jaune verdâtre. هو غاز كثير الذوبان في الماء، وبالتالي الذوبان ديالو كيعطينا ما يسمى بماء جافيل، يكون ماء جافيل. باش غادي نعرفوه سوف نضيف النيلة هنايا، واللون الأزرق لتلك النيلة سوف يختفي. إذا ملاحظات تكون غاز يزيل أزرق النيلة، donc formation d'un gaz qui fait disparaître la coloration bleue de l'indigo. Là c'est l'indigo. الملاحظة الثانية هنا تكون غاز ونلاحظ تكون غاز اللي هو غاز الهيدروجين، يمكن إبراز وجود ديالو بأنه يطفئ لهبا أو أنه يحترق بفرقعة. كذلك إذا درنا بجوار الكاثود غادي يوقع تلون الفينولفتاليين. تلون الفينول باللون الوردي. Donc le phénolphtalien prend une coloration rosâtre au voisinage de la cathode. بجوار الكاثود. Donc ce sont les observations suite à cette électrolyse. Formation d'un gaz soluble dans l'eau qui décolore l'indigo. Formation de gaz d'hydrogène qu'on sait comment le caractériser. Et en ajoutant quelques gouttes de phénolphtaline au voisinage de la cathode, on voit que au cours de réaction qui se produit à son voisinage, apparition de cette coloration qui est rosâtre. Donc maintenant on va essayer de faire le bilan des ions présents en solution et donner les réactions que se produisent, les transformations possibles au niveau de chaque électrode. إذا من بعد ملاحظات استثمار إذا الاستثمار هي العلامة الأولى سنقوم ب ألف جر
أنواع الكيميائية المتواجدة في المحلول. بين قوسين نديرو المزدوجتين أو المزدوجات. إذن من خلال قلت غادي يكون عندنا الماء، غادي نديرو المذيب، والمذيب كيعطينا H2O H3O+ و HO-. دائما أول أنواع اللي خصنا نكتبوها هي الأنواع المرتبطة بالمذيب، وبالتالي المزدوجات التي سوف تكون مرتبطة بالمذيب، بدل أن نكتب H3O+ على H2 و O2 على HO-. التحليل الكهربائي، وما كندخلوش في هذا الجانب، هو تحليل قد يحدث في أوساط ذات pH مختلفة، إما أن يكون وسط محايد أو يكون قاعديا أو أن يكون حمضيا. وبالتالي لتسهيل التعامل مع هذا المذيب دائما سنستعمل أن المذيب، المزدوجات اللي غادي تكون عندنا هي H2O على H2 و O2 على H2O. الحقيقة هنا H3O+ إذا كان الوسط حمضي فإيونات H3O+ ستنتقل إلى الكاثود وسوف يحدث لها تفاعل للحصول على H2. كذلك هنايا HO- كتمشي للأنود وتحدث التفاعل الذي يؤدي إلى الإنتاج. دونك بصفة عامة عندما نتكلم عن المزدوجات التي يتدخل بها المذيب نكتب H2O على H2 و O2 على H2 لتسهيل التعامل مع هذه الحالة. إذن ناخذ المحلول اللي عندي شنو هو؟ كاين ايونات، لأن عندي محلول ديال كلورور صوديوم، ايونات Na+، والمزدوجة ديالها هي Na+ على Na. كاين ايونات Cl- والمزدوجة ديالها هي Cl2 على Cl-. إذن بعد جرد أنواع ألف باء أن التحولات الممكنة، وهنا غادي نكتبوا الكاثود. دائما سيكون الماء منافس ب H2O على H2، أو يمكن لي نكتب H+ على H2O. تفقير. إذن المزدوجة المشاركة H+ غتعطينا H2 هنا 2 زائد 2 الإلكترونات. لكن إذا رجعنا لهذا المعطى هذا تلون بالفنون الفضليين بجوار الكاثود، كيعني أن غادي يكون عندي هنايا ماذا؟ غادي يكون عندي تكون ايونات H- وسط قاعدي، وبالتالي فغادي نضيف هنا 2 H- زائد 2 H- وغادي ناخذ هي 2 H- زائد H+ زائد 2 الإلكترونات، غادي تعطيني H2 زائد 2 H-
وغادي نرتب اش بلس مع اش او موان هي اش دو زو، وغادي تعطيني المعادله هي 2 اش دو زو زائد جوج ديال الالكترونات غادي تعطيني اش 2 زائد 2 اش او موان. إذا 2 موان 4 ديال الهيدروجينات جوج او. إذا هذه المزدوجة اللي كتدخل على مستوى بالنسبة للكاثود هي الماء. كاين المزدوجة ديال Na بلس على Na، وبالتالي فهاد Na بلس زائد واحد إلكترون كتعطينا Na. نمشيو الآن للأنود. الأنود هناك أنيونان، هناك اش او موان اللي كيشارك بهذه المزدوجة، وهناك Cl موان. إذا إيونات Cl موان، ف 2 Cl موان غادي تعطينا Cl جوج زائد جوج الإلكترونات. وكذلك بالنسبة للمزدوجة الثانية اللي هو في الأنود دائما الماء يشارك ب O2 على H2O، وبالتالي فالمعادلة H2O غادي يعطينا O2 أوازن الأكسجين هنا بجوج، سأوازن ب4 H بلس. إذا هنا عندي لا خصاص وهنا خصاص، إذا زائد 4 ديال الإلكترونات. إذا سأحاول أن الوسط قاعدي، وبالتالي بنفس الطريقة اللي خدمت هنا عندي 4 H بلس، سأضيف 4 H أو موان، وهنا 4 H أو موان لكي يتشكل. اللي غادي تعطيني المعادلة هي نكتبها جوج H2O زائد 4 H أو موان غتعطيني O2. 4 H بلس 4 H أو موان هي 4 H2O زائد 4 الإلكترونات. وغادي نلاحظ أن في هذه الحالة هذه سأختزل H2O جوج، وهنا غادي نبقاو غير جوج، بمعنى أن هذه المعادلة هذه ستكون فقط 4 H أو موان غادي تعطينا 4، هنا غادي تبقى فقط جوج. لاحظوا أن المعادلة بقات في النهاية بحال إلا استعملنا O2 على H أو موان. لماذا جات هنا؟ لأننا نتعامل في وسط قاعدي. بصفة عامة O2 على H2O قد تكون O2 على H أو موان، قد تكون H بلس على H إلى غير ذلك. إذا المعادلة هي هذه. إذا هناك تنافس ما بين خلاصة تنافس في الكاثود بين المزدوجتين H2O على H2 أو H بلس على H2O وإيونات Na بلس. على مستوى الأنود هناك تنافس من طرف المذيب يتنافس كذلك على التحول الذي يحدث عند الأنود، ويشارك بالمزدوجة O2 على H2O أو O2 على H أو موان. وخدمنا بالمعادلة ب H2O ولات كأننا يمكننا نستعملوا O2 على H أو موان، وغادي نوصلوا لهذه المعادلة هذه. إذا هذا ما هو التحولات الممكنة، وبالتالي كتجي السؤال اللي من بعد واللي غادي يطلبوا منا هو التحول. اكتب المعادلة الأكسدة والاختزال لهذا استنتج من خلال الروائز المنجزة والمتكونة فعلا. دابا الآن اعتمادا على هذه النتائج هذه يطلب منا أن نكتب التحولات الممكنة هنا. والآن سيطلب منا التحولات التي تحدث فعلا. إذا العلامة الموالية هي التحولات
درسنا العلامة التحولات التي تحدث فعلا عند كل إلكترون. ويجب أن نفهم من هذا السؤال باعتماد النتائج التجريبية أو الملاحظات التجريبية. إذا انطلاقا من المحاضرة من عندنا الكاثود. هناك متنافسين ما بين Na بلس وما بين H2O على H2. لاحظنا غاز وبالتالي فما يحدث هو هذا التحول، هذا هو 2H2O زائد جوج ديال الالكترونات كيعطينا H2 زائد جوج H-. كذلك الأرض قالوا لنا غاز يزيل النيلة، وبالتالي غادي يكون عندنا المعادلة هي 2Cl- تعطينا Cl2 Cl2 زائد جوج الإلكترون. Donc dans cette partie-là, comme on traite cette partie, il faut faire une différence entre les transformations possibles au niveau de chaque électrode, c'est-à-dire à partir des espèces chimiques présentes dans la solution, on peut déterminer les couples redox qui interviennent au niveau de la cathode et les couples qui interviennent au niveau de l'anode. Donc on écrira les demi-équations, les équations électroniques relatives à ces couples, et on dit que ces couples, ces réactions peuvent se produire à ce niveau-là. Et par la suite, il nous demande de déterminer les réactions qui se produisent réellement dans cette électrolyse. Nous n'avons qu'un seul moyen pour déterminer lesquelles se produisent, c'est à partir uniquement des observations expérimentales. Dans ce cas-là, ils nous ont dit formation d'un gaz qui décolore l'un des bouts et formation d'un gaz qui est caractérisé, il souffle une flamme ou il brûle avec détonation. D'accord? Donc, ce qui reste, c'est l'équation d'oxydoréduction de cette partie-là. Et pour écrire une équation d'oxydoréduction, il faut faire attention au nombre d'électrons échangés. Et là, nous avons 2, donc seulement on notera là c'est E1 et là c'est E2. Donc tout simplement E est égal à E1 plus E2. Et ça donne 2H2O plus 2Cl- aqueux évidemment donne H2 dans Cl2 plus H2 plus 2H-. Et essayez de vérifier que ce que vous écrivez est équilibré. Donc là c'est 4 hydrogènes, là G2 et 2C4, 2 oxygènes, 2 Cl, 2 Cl, Cl. Pour la charge, là c'est un excès de 2 électrons. Et de l'autre côté, c'est un excès aussi de 2 électrons. Donc la réaction, cette équation il est équilibrée. Et nous pouvons mettre
Là, c'est dans la cathode, c'est une réduction, c'est-à-dire on mettra une flèche qui part de H2O à H2. Et on mettra, là c'est une cathode, donc c'est une réduction. C'est une réduction cathodique. ففي الكاثود عند الكاثود يحدث الاختزال الكاثودي. إذا هنا c'est une réduction إذا اختزال. وبالنسبة للإلكترود الأخرى من Cl- إلى Cl2 هناك أكسدة. C'est une oxydation. نلاحظ من خلال المعادلة وهنا علاش من المفروض نستعملوا المزدوجة H2O على H2 ولا O2 على H2O. لماذا؟ لأن من خلال المعادلة كيمكن لي نعرف واش المذيب تدخل، واش الماء تدخل ولا لا. فبوجوده ضمن طرفي هنا H2O إذا نلاحظ أن الماء تدخل بكيفية جزئية على مستوى الكاثود ولم يتدخل على مستوى من هنايا، لم يتدخل على مستوى الانود. إذا المذيب في العنوان ديالنا يتدخل بكيفية جزئية في هذا التحليل الكهربائي. إذا الخلاصة شنو هي؟ هي أن ملي كيحدث التحليل الكهربائي فعادة ما تكون هناك تفاعلات كيميائية للأكسدة والاختزال أو مزدوجات تتنافس على مستوى الإلكترودين. والمقرر ديالنا كيعطينا أن يمكن أن نتعرف، أولا يطلب منا كتابة المعادلات الممكنة التي تحدث عند كل إلكترود والتعرف على المعادلة فيما بعد اعتمادا على النتائج التجريبيه كيمكننا نعرفوا ماذا حدث فعلا. متفقين؟ هذا مثال لتدخل جزئي بامكاننا غير نناقش. يمكن للمذيب ان يتدخل كليا في التحليل الكهربائي. إذا هذا التحليل الكهربائي لمحلول كلورور الصوديوم ناخذ التحليل الكهربائي لمحلول حمض الكبريتي المخفف. إذا ننتقل إلى التحليل الكهربائي. بعد التحليل الكهربائي لمحلول كلورور الصوديوم، التحليل الكهربائي لمحلول حمض الكبريتي. H3O+, 2H3O+, زائد SO4 2-. إذا من خلال سوف ناخذوه بحال كتمرين في هذا المحلول. شنو هما الانواع الكيميائيه؟ الف، الانواع الكيميائيه المتواجده في هذا المحلول اللي غادي نديروا له التحليل الكهربائي. اذا قلنا دائما كنبداو بالماء، هي H3O+. في هذه الحالة كاين H3O+، كاين SO4 2-، كاين الماء نفسه، والماء يمكننا يتدخل. شنو هي المزدوجات المتدخلة؟ فبالنسبة لنا يمكننا نديرو H3O+ على H2. ولاحظوا خليت الكتابة هنايا بإمكاني ندير بين قوسين راها H2O على H2. ثم
المزدوجة ديال اس او 4 دو موان. هاد الايون اس او 4 دو موان يشارك ضمن المزدوجة اس جوج او 8 جوج ناقص على اس او 4 دو موان. بقى لنا ايونات ديال اش او موان اللي غادي يدخل بها الماء ب او 2 على اش دو زو، بمعنى الايونات الحقيقه عند اش 3 بلس هاد اش دو زو بين قوسين راه اش او موان، واش او موان انيون غادي يمشي للانود. الان شنو هي المزدوجات التي تشارك عند كل الكترود؟ إذا هنايا المزدوجات التحولات الممكنة عند كل إلكترون، التحولات الممكنة عند كل إلكترون. اللي خصني مع الوقت سردوا البال بأن غادي نكتب هنا الانود، غادي نكتب هنا الكاثود، دائما غادي يكون في الكاثود غادي تشارك المزدوجة H3O بلس على H2، ودائما غادي تشارك هنايا O2، عفوا خصني نكتب هاد هنايا. هنا الانود انيونات هي O2 على H2O، وهنا غادي تكون H2O على H2. في جميع تحليل، في اي تحليل كهربائي لمحلول مائي دائما كيكونوا هذه المزدوجتين منافستين لباقي الانواع الكيميائيه التي قد توجد في هذا المحلول. عاد غادي نشوفوا هذا الايون هذا S2O8 اللي غادي يكون منافس ديالو، غادي يكون عندنا هنايا هو المزدوجه ديالو اس للاشاره فتعطى المزدوجات. ما نفروش التلميذ انه يعرف بان SO4 المرافق ديالو هو S2O8 وان كان كنا درسناه في الكيمياء في البدايه ديال السنه. اذا اس جوج او 8 جوج ناقص على SO4 وهنايا هل هناك من منافس؟ ليس هناك من منافس في ايون موجب هنايا اللي غادي يمشي للكاتيون اللي غادي يمشي للكاثود. اذا ليس هناك منافسه على مستوى الكاثود، ليس هناك منافسه، وبالتالي ما نتوقعه هو ما يحدث فعلا. هذه الحاجه اللي غنوصلوا ليها الان. Donc à ce stade-là, on fait l'électrolyse d'une solution de sulfate de cuivre, d'acide sulfurique, C2H+, ou 2H3+, SO4, c'est la solution de cet acide. Les espèces chimiques présentes dans la solution, ce sont les ions H3+, les ions sulfate SO4, de l'eau et des ions HO- qui sont très... Mais même si ça sera l'eau qui jouera le rôle dans l'équation ici, on aura O2 sur H2O et H2O sur H2 avec les deux mises équations qui sont mises en jeu au cours de cette électrolyse. Donc on demande là les transformations possibles au niveau de chaque électrode. La première des choses, c'est on va identifier là c'est l'anode et là c'est la cathode. Et pour faciliter, les cations vont il y a si vous voulez, une compétition entre les cations au niveau de la cathode et les anions au niveau de l'anode. Donc là, c'est O2 au HO-, O2 sur H2O à HO-, c'est un anion, et SO4 aussi avec SO2. De ce côté-là, il n'y a que H3+, et par la suite
il n'y a pas de compétition au niveau de la cathode et l'équation prévue est celle qui se produit réellement au cours de cette expérience. Donc il nous reste à écrire les équations électroniques de deux côtés et par la suite revenir au côté expérimental et de dire il se produit telle réaction et non pas telle réaction. D'accord? Donc, غادي نرجع لهنايا وغادي ندير بأن H2O غادي يعطينا O2 غادي نوازن جوج هنا جوج زائد 4 H بلس زائد 4 ديال الإلكترونات. هذه بالنسبة لهذه المزدوجة هذه اللي هي O2 واحد وهذه جوج غادي يكون SO4 2 موا. ما تنساوش بأن كناخذ ماشي غادي نبدا بهذه والناتج هذه فخصني نشوف شنو عندي. هادو اللي كيكونوا مكتوبين هنايا هما اللي كيكونوا ضمن المتفاعلات. بعض الأحيان ما كنردش البال ونكتب S2O2 موا مع SO4 لا، كنشوف الأنواع المتواجدة. واما هذه الرموز هذه كتساعدني لحاجه وحده، شنو هي انني ما مطلوبش مني نكون حافظ المرافق ديال هذا، كيعطيني المرافق باش يمكن لي كتابه كتابه صحيحه. Donc il faut faire attention dans l'écriture des équations, des demi-équations, des équations électroniques. C'est pas on écrit O2 dans H2O en équilibre, S2O8 2 moins et SO4 2 moins en équilibre. Il faut revenir là et ces espèces chimiques présents là, c'est eux qui constituent les réactifs. Les données des couples redox seulement à titre indicatif qui nous donne l'élément conjugué de celui qui réagit. Donc je dois écrire là SO4 2 moins. Et comme s'il intervient, il donnera S2O8 2 moins. Donc pour équilibrer ces deux, et là, ça sera plus 2 électrons. Faites attention dans les écritures. Si vous dans les équations du couple en compétition, toujours on devrait avoir les électrons du même côté. C'est à titre des préventions, pour ne pas se tromper. Donc, dans ce cas-là, expérimentalement, on observe la formation de O2. Donc, 1 se produit expérimentalement. إذا واحد يحدث فعليا. Donc, en réalité, on observe la formation du gaz O2 et de gaz H2. إذن الآن المعادلة الحاصلة j'ai pas fait l'écrit là, c'est H2. Je dois d'abord écrire une demi-équation. H2O. Nous l'avons déjà donné, c'est H2. D'accord? On mettra là 2 et là 2, plus 2H au moins. On mettra tout simplement H plus pour simplifier. 2H plus donne H2 plus 2, là, plus 2 électrons. Donc 2 électrons puisque nous avons déjà des H plus là. Donc là 2 électrons et là 4 électrons. Donc je dois multiplier cette équation par 2 et l'autre c'est 1. Donc l'équation bilan, l'équation bilan de cette réaction et donc ça sera 4H plus 2H2O
ça donne 2H2 plus O2 plus 4H+. En ordonnant, en simplifiant, ça donne uniquement cette équation-là. 2H2O donne O2 plus 2H2. Là, c'est un gaz, là, c'est un gaz, et là, c'est un liquide. Et vous voyez dans ce cas-là que l'équation bilan de cette réaction fait intervenir que de l'eau. Donc, il n'apparaît ni SO4 et par la suite, on dira que dans l'électrolyse d'une solution d'acide sulfurique, l'eau intervient comme solvant dans les deux électrodes. Donc, intervention totale. إذن الماء اللي هو المذيب يتدخل كليا في هذا التحليل الكهربائي. ملاحظة فقط من هذه المعادلة الحصيلة، فسنلاحظ بأن حجم الغاز ديال الهيدروجين المتكون هو ضعف حجم الغاز ديال الأكسجين، انطلاقا من العلاقة N المتكون ديال O2 على 1 كتساوي N المتكون ديال H2، وبما أن لدينا غاز ف V ديال O2 كمية المادة هو الحجم على الحجم المولي يساوي هنا على 2 يساوي الحجم ديال H2 على 2 الحجم المولي، وبالتالي نصل بأن V ديال H2 يساوي 2 V ديال O2. متفقين؟ فقط هذه إشارة قد نجدها في التطبيقات. الفقرة الأخيرة اللي غادي نطرقوا لها وهو الطلاء الفلزي لا الجالفانو بلاستيك. الطلاء إذن الطلاء الفلزي أو تطبيقات التحليل الكهربائي كنا بين قوسين التحليل الكهربائي بتدخل الأنود. ثلاثة واحد ناخذ مثال ديال تفضيل قطعة معدنية إذا من التطبيقات للتحليل الكهربائي هو أنه يمكن أن نعتمده لطلاء أو لتوضيع فلز على
قطعة فلزية أخرى. وبالتالي في هذه الحالة هذه نتكلم عن ما يسمى بالتحليل الكهربائي بتدخل الأنود. فوقاش غادي تدخل الأنود؟ تتدخل الأنود عندما يكون الأنود تتكون من فلز وتكون مغمورة في محلول إيونات نفس الفلز. مثال ناخذ هنايا، عندي مولد غادي ناخذ هنا سلك من فضة هنا أجي، سلك من فضة وهنا محلول ديال نترات الفضة مثلا أجي بلس زائد NO 3 وبالنسبة للكاثود نضع أي قطعة معدنية لتفضيلها كليا يجب أن تكون مغمورة كليا. مثلا ناخذ سوار من نحاس ونريد تفضيله، إذا فالتيار الكهربائي كيما في الاتجاه هذا في المنحى، بينما الإلكترونات غادي تكون في المنحى المعاكس. إذا ماذا سيحدث عند الأنود القطب المرتبط بالقطب الموجب، الإلكترود المرتبطة بالقطب الموجب؟ نلاحظ أن هناك إنتاج ديال الإلكترونات، وبالتالي ما يحدث هو أن أجي تعطينا أجي بلس زائد واحد الإلكترون. في المحلول كاين فقط هناك أيونات الفضة، وبالتالي توضع هنايا توضع الفضة وبالتالي عند الكاثود سيحدث أجي بلس إيتو كتعطينا أجي. Donc ce type d'électrolyse, on utilise d'une façon générale un métal qu'on veut le déposer sur un autre métal. Et dans une solution des ions de même métal. Si nous voulons couvrir avec de l'or, il suffit d'utiliser des fils en or et là une solution, par exemple de couleur d'or A3+. Et c'est de l'or avec des ions auriques, on aura un dépôt ici sur un objet qu'on veut, par exemple une médaille ou autre chose. Donc l'équation de bilan, c'est Ag plus Ag plus donne Ag plus Ag plus. Là, c'est un métal, là ce sont des ions, là déposés, et là c'est tourné. Vous voyez que c'est une équation qui est un peu, on n'aura pas le droit de simplifier.
Là, c'est de là à là, c'est ce que se produit à l'anode. ما يحدث هنا هو بالنسبة عند الأنود، وهنا عند الكاثود. بمعنى أن الأنود تتحول من صيغة فلزية Hg إلى صيغة إيونية التي تذهب إلى المحلول الماء لتتكون الماء. هذا الإيون هذا في الوقت اللي واحد الذرة ديال Hg تتحول إلى Hg+، في نفس اللحظة راه واحد Hg+، هذا الإلكترون في الذرة وسوف يعطي توضع ديال الفلتر. إذا هنا تآكل الأنود وازدياد كتلة ديال الكاثود. نلاحظ من خلال هذه المعادلة هناك ما يسمى بانخفاض التركيز ديال الايونات Hg+، فكل ايون يتوضع على تلك القطعة المعدنية إلا وناتج عن ظهور ايون آخر، وبالتالي فالتركيز ديال الايونات هذه المهمة، التركيز ديال الايونات Hg+ يبقى ثابتا. إذا التحليل الكهربائي يحدث بتركيز ثابت، والحصيلة شنو هي؟ هي انتقال للمادة من الأنود إلى الكاثود. ما يتوضع على الكاثود هو ما يتآكل من الأنود. متفقين؟ بقات لنا الدراسة الكمية، بها سننهي بطبيعة الحال. يمكن أن نقول بأن التحليل الكهربائي استعمالات ديالو التجاري فهي عدة استعمالات، منها تنقية الفلزات إذا كان فلز ليس نقيا أو عبارة عن أشبه مع فلزات أخرى، فيمكن مثلا إذا كان هذا السلك هذا من نحاس زنك إلى غير ذلك، فيمكن أن نستعمل سلك من نحاس ونقوم بنقل ما يوجد من نحاس في هذا السلك إلى سلك آخر من النحاس. إذن للحصول على كذلك تنقية الطلاء المعدني، وكذلك من استعمالات. لاحظوا أن فلز الألمنيوم لا يمكن الحصول عليه إلا انطلاقا من التحليل الكهربائي. أغلب ما ينتج عالميا فهو انطلاقا من هذه التقنية. قلت بالنسبة للدراسة الكمية هي نفسها التي اعتمدناها بالنسبة للدراسة ديال الأعمدة، وبالتالي فالعلاقات الرياضية التي تم استعمالها بأن كمية الكهرباء مثلا إلا بغينا نعرفوا شنو هي كمية الكتلة التي توضعت من الفضة، هذه الدراسة الكمية. إلا بغينا نوضعوا واحد الكتلة مثلا، غير العلاقة الرياضية من هنايا كنلاحظ بأن ديال Hg على جرونتين ديال Hg من هذه المعادلة هذه كتساوي ديال الإلكترونات هي كمية المادة على واحد، وبالتالي فكمية الكهرباء هنا ديال ديال Hg على جرونتين ديال Hg، فكمية المادة هي Q على F، وهذه هي F دلتا دو تي على F. بمعنى إلا بغيت الكتلة التي تتوضع من الفضة هي الكتلة المولية ديال Hg مضروبة في دلتا دو تي على ثابتة F الفرع. إذا بمعرفة شدة التيار الكهربائي مثلا يمكن يعطيونا نريد أن تتوضع كتلة ديال 2 غرام من الفضة بتطبيق تيار كهربائي كذا، شنو هي المدة الزمنية اللازمة، أو يعطيونا المدة الزمنية اللازمة ويعطينا شدة التيار الكهربائي ويطلبوا منا
الكتله التي تتوضع. هادشي كامل غادي نحاولوا نشوفوا ان شاء الله في حصه ديال التمارين. الدرس او الحصه المواليه هي حصه ديال التمارين اللي غادي نحاولوا نجمعوا فيها ما بين الاعمده والتحليل الكهربائي، لان كلاهما وجهان لعمله واحده. فالتحولات التلقائيه يمكن بتدخل مولد ان يعطينا تحليل كهربائي، وهو التحول المعاكس للتحول الذي درسناه في الأعمدة. إذن تنتهي حصة اليوم التي تندرج ضمن التدريس عن بعد. اليوم هو الثلاثاء 17 مارس 2020. من خلالها حاولت أنني نقرب درس ديال التحولات القصرية والتحليل الكهربائي ou les transformations forcées et l'électrolyse. هناك مشكل بالنسبة لتحميل هذه الدروس، فنظرا للصبيب الذي أتعامل معه فهو صبيب ضعيف جدا، فلحد الآن دروس البارحة لم يتم تحميلها بعد، فهي خاصة بتمارين تطبيقية للنزول للسقوط الرأسي في مائع وهذا الدرس هذا. لذلك حاولت أنني ما عرفتش واش غادي نكون توفقت ولا لا أن أزاوج بين درس باللغة العربية والدرس باللغة الفرنسية، فلو درت درسين مستقلين غادي تكون المدة أكبر، ما غادي يمكن شيء يوصل. Donc à la fin de cette séance, c'est une séance qui intervient dans les séances d'enseignement à distance ou de soutien à distance. C'est mon deuxième jour, qui est le mardi 17 mars 2002. J'ai essayé de traiter cette leçon avec deux langues. Je m'excuse pour les uns ou pour les autres. Parfois, je parle plus en arabe qu'en français ou l'inverse. De toute façon, nous, les Marocains, nous avons cette caractéristique que nous pouvons comprendre avec les deux langues. Et c'est faute uniquement pour mettre ces cours en Internet. L'opérateur avec lequel j'ai un abonnement, il a un débit qui est très faible et ne permet pas de faire passer des leçons qui dépassent le 8 Go. J'ai deux leçons qui sont en attente pour qu'ils soient visualisés par les élèves. Donc c'est pour cette raison que j'ai fait la leçon avec les deux langues. Je ne sais pas comment vous allez l'apprécier. Est-ce c'est une bonne idée ou pas? Mais les conditions dans lesquelles nous travaillons, c'est un cours qui se fait sans présence des élèves. Et par la suite, j'ai deux classes, une arabisée et une autre option français. Donc, j'espère que cette leçon sera pour les deux. Chacun comprendra lorsque je parle en arabe et l'autre lorsque je parle en français. Voilà ma classe. Personne n'est présent. Donc, je le faisais en absence totale des élèves. Voilà, merci. J'espère que cette leçon sera bénéfique pour ceux qui les visualisent. Et à la prochaine session, Inch'Allah. Au revoir et à bientôt.